پارٹی کے زیر اہتمام بی وائی سی کے سربراہ ڈاکٹر ماہ رنگ بلوچ اور دیگر کی گرفتاری کے خلاف دالبندین میں احتجاجی ریلی اور مظاہرہ کیا گیا۔ ریلی پریس کلب سے شروع ہوتے ہوئے شہر کے مختلف شاہراہوں پر گشت کرتی رہی۔ ریلی میں بچوں کی بڑی تعداد شریک تھی۔ بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کال پر دالبندین شہر میں ضلعی صدر یار محمد مینگل کی قیادت میں ڈاکٹر ماہ رنگ بلوچ اور دیگر افراد کی گرفتاری کے لیے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں سابق وفاقی وزیر حاجی میر محمد ہاشم نوتیزئی، پارٹی رہنماؤں کے علاوہ مینگل قبائل کے سفید ریش، قبائلی عمائدین، سول سوسائٹی نے بڑی تعداد میں شرکت کی۔ مظاہرین نے زبردست نعرے بازی کرتے ہوئے ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ سمیت تمام گرفتار افراد کی رہائی کا مطالبہ کیا۔ ان کا کہنا تھا کہ بلوچ ننگ و ناموس، ساحل، وسائل کی دفاع کے لیے کسی بھی قربانی سے دریغ نہیں کریں گے۔ مقررین نے بیبو بلوچ پر جیل کے اندر تشدد کرنے کی شدید الفاظ میں مذمت کی۔ پارٹی ڈسٹرکٹ چاغی سنگتان، امنیدا نندوکیں نوبادگان اور ضلع چاغی ایدگہ مخلوقان، چونکہ شمارا معلوم انت مروچیں مئے احتجاجی ریلی ءِ مقصد کہ بلوچ ننگ و ناموس، بلوچ ننگ و ناموس تحفظ ءِ نام دیگ بوتا کہ شمارا معلوم ات کہ یک ماہ پیش ڈاکٹر ماہ رنگ بلوچ و آئی سنگتان کوئٹہ ءِ تہا گرفتار کنگ بوتن، 3 ایم پی او ءِ تحت و تا حال آ کہ است گرفتار انت۔ شہ ڈاکٹر ماہ رنگ بلوچ و آئی سنگتانی گرفتاری ءَ دو روچ ءَ پد باقاعدہ طور پر بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی صدر سردار اختر جان مینگل یک لانگ مارچ ءِ کال ءَ دا اور آ باقاعدہ لانگ مارچ ءِ وڈ شروع بو، پہ کوئٹہ روانگی اتت کہ لکپاس مقام ءَ حکومت بلوچستان آئرا داشت۔ تو 20 روچ تک سردار اختر جان گوں وتی سنگتان ہمے دھرنا دا بہ لکپاس مقام ءَ نشت۔ شاہی پد کہ دھرنا ختم بو، لیکن سردار صاحب ءَ گو کہ احتجاجی تحریک ختم نہ انت۔ اور آئی ہما تسلسل مروچی دا ضلع چاغی صدر مقام دالبندین ءِ تہا کہ مروچی ریلی منعقد کنگ بوتا، بنیادی مقصد ہمیش انت۔ شمارا خبر انت کہ بلوچستان نیشنل پارٹی ہما واحدیں پارٹی انت کہ بلوچستان ءِ تہا ہر جاگہ ہر چونیں ظلمے بوتا، ناانصافی بوتا، چاہے شاہ مشرف ڈکٹیٹر ءَ بگرئے تا پیپلز پارٹی ءِ آمرانہ دور ءِ تہا بلوچستان نیشنل پارٹی ءِ صف اول جماعت بوتا، قائد تحریک سردار اختر جان مینگل ءِ قیادت ءَ کہ آ ظلم ءِ خلاف ءَ آواز چست کرتا۔ من شمئے ٹیم ءَ باز نہ گرین، چونکہ یک ریلی اتت ٹوین شاہی پد کہ است تا گرمی ہم زیات انت اور پدا مئے کونسل اجلاس انت۔ من شمئے ٹیم ءَ باز نہ گرین۔ من یک بارے پدا بلوچستان نیشنل پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ رکن حاجی میر محمد ہاشم نوتیزی، ضلعی صدر میر یار محمد مینگل و بلوچستان نیشنل پارٹی ایدگہ سنگتانی شکریہ ادا کنیں کہ آواں مروچیں برے حالاتانی تہا اے رنگیں ریلی اڈ دا۔ باز باز منتوار۔ یک شارٹیں، یک مختصر نوٹس تا شما ادا یک اجتماع کرتو۔ شمارا معلوم ہے کہ دنیا تا بحیثیت قوم، قوم مینگلا نوتیزی ماما سنیا نہ گوشن، قوم بلوچ ءَ گوشن۔ اور آئی وارث، بلوچستان ءِ وارث، بلوچستان ءِ مخلوق انت۔ لیکن شمارا معلوم ہے کہ بلوچستان ءِ تہا ریاست اور ریاست ءِ دلال قومان گوں قومان جنگ دارینن اور علاقہ گوں علاقہ، ہمار شمارا تقسیم، تقسیم ءِ سرا ہمار شمارا کارا۔ یہ ہما انگریز پالیسی، لڑاؤ اور حکومت کرو۔ شیم گوشت۔ بحیثیت قوم شمارا یک چیزے گوشگ کہ وقتے کہ بلوچستان ءِ نیشنل پارٹی آئی قومی فریضہ انت کہ اگر یک جاگہ مظلوم ءِ سرا ظالم جب کنگ ءِ تہا انت یا مخلوق ءِ عوام ءَ لٹگ ءَ انت، تو بلوچستان نیشنل پارٹی وتی قومی فریضہ ءَ سمجھی اور وتی احتجاج ءَ وتی مخلوق ءِ دیما کاری پیش کن۔ یہ یک قومی فریضہ ہے۔ ایشا تاریخ ہمار شمارا یاد کن کہ اما و شما وتی بلوچ کہ مروچ دالبندین پریس کلب ءِ دیما بلوچستان نیشنل پارٹی ءِ اور دالبندینی غیور عوام ءِ نیمگا بھرپور اندازا ادا شرکت کنگ بوتا اور ادا تمام طبقات کے کہ ریلی ءِ شرکا شاہ جی، ڈاکٹر شاہ جی، بیبرگ بلوچ اور میڈم گلزادی و بلوچستان نیشنل پارٹی و بی وائی سی ءِ کارکنان کہ گرفتار بوتگن، شیشان تا بلوچ ءَ را کمزور کت کنے اور یہ چی بھول انت، اے وڑے کہیں اور ہمیں 80 سے زائد۔